لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام عليكم ورحمة الله. برزان خوش حالم لواني حصة وهشتاو بينت لوانا كان تفسير القرآن في رزبين وخزمتان وبس رزامن رب العالمين وهي وادان بأوي أهزي السودي لور بقرن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن تدعوهم إلى الهدى لا يتبعوكم سواء عليكم أدعوتموهم أم أنتم صامتون. والله خوشويستان هلا درجة وآتانك رب العالمين باز لا إبطال كردنو بطال كردنوي عقيدي شرك دكا خوي جور سبحانه وتعالى لسن آياتك ذاك ووكو حجة إقامة حجة لسر كسانج مشرك ذاك أوانيك وأنجو دي برستن بهش شوي صفات خواتيان تيدانيا لو أنا دفرمين تدعوهم إلى الهدى لا يتبعوكم أجر بانجيان بكن لبو هداية واتا أو برسترا وبنا حقاني خوتان بانج بكن لبو هداية لا يتبعوكم نجويان ليا ناتباع اشتان دكن ياخذ أجر داواي هدايتيان ليه بكن كوا هدايتان بدن لا اتبعوكم ولامي دعاء داوا كاريكين قونا دنوا سواء عليكم أدعوتموهم أم أنتم صامتون. وكويك تبان جيان بكن وداوان ليه بكن يان أوتا أنقو بيدنق منو داوايان لينكن. وكل تفسير قاسم دل سواء عليكم أدعوتم وأنتم صامتون يعني أن هذه الأصنام لا تسمع دعاء من دعاها كوات أو تصنمانا جوي لدعاء أو كساننا بك دعاء لدك أو دفارتوا هروك إبراهيم عليه الصلاة والسلام لسورة مريم خو يقول له ما بازك أن دفن إبراهيم ببابي دل يا أبتي لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. هيدا فرمي أي بابي خوم ياخذ باب جيان لبرتي عبادتي شتانيك دكيكوا نجويلة ندبيني وناتواني هيس اللوبكا. لا تفسير معارج ضلت جاءت هذه العبارة بمثابة جواب سائل يقول ولماذا لا يستجيبون لداعيهم. طلع وكان مع عبارتا لولامي برسياريك دادي كوا كسيك برسيار بكا لبرتي أو برسترا وبنا حقانا ولامي عابد كان خوان نادا نوا لولام دا أن هذه المعبودات الوثنية أو معبودات وثنيانة أو برسترا وبنا حقانا لا تحس بدعوة من يدعوها أصلا حسب دعاء أو كسناكا كدعاء أو ليد بارتوا وأما من يرمز إليهم بها أو بتصنع مكان دياره هذا أصلا نجوان لي ندبينا نهز دكن بلام أدي أواني كوا دفرسلين لغير الله سبحانه وتعالى كوا شياطين ياخذ أوي كوا أو بتصنماني عند فرس كذا لحقتها ضم الشيطان دفرسن ياخذ أنا والعياذ بالله رمزا لبو ملائكة كملائكة كتخوا والعياذ بالله كامل لو ذكاء إخوة وان السمع وبصريان هي. وأما ما يرمز إليهم بها أدي أجر أوي برسلا وبنا حق كان بي وكو رمز يقلبوا بتصنمانا شياطين بي يحرصون على نشر الشرك في الناس. الشياطين خو حريصا لسلوكوا أو شركي بلا وكان لأنه خلشي فإنهم بل أوانج ناتوان ولامي عابد كان خويا مدانو فإنهم غير ممكنين من الاستجابة والتأثير بل أوانج
ئەو ئیمکانیەتیان پێ نەمەخشرای کە وەڵامی عابیدەکانی خۆیان بدەنەوە و کاریگەریان هەبی لئلا يكون للشرك آثار مادية يحتج بها المشركون لتأييد ونشر ما هم فيه من الشرك خی گەورە ئەو توانایی بە شەیاطینیش نەدایە کەوا هەموو شتێک لە بۆ عابیدەکانی خۆی دابین بکە تاوەکو عەقیدەی شرک ئاسار و شوێنەوارێکی مادی نەبی کەوا بتە حوجە لە بۆ کەسانیشی مشرک تاوەکو شرکەکەی خۆیان پێ نەشر بکەن. إن الله جل جلاله يكفهم بسلطانه عن ذلك. الله جل جلاله بدا صلاتي خوي الشياطين كان كتبرسترين لغير الله سبحانه وتعالى منعيان دكالوي كواشتانك دابين بكان لبو عابد كان خويان. ومعظم المعبودين يتبرؤون من عابديهم عند ربهم بلكو زور بي زوري اواني كتبرسترين لغير الله سبحانه وتعالى للاي پروردگانيان لا روج قيام تبرا دكن لواني كوا پرستنيان لوان انزام دايا. والمعنى استوت دعوتكم لهم وعدمها سواء عليكم كواتا تدعا بكانوا ليام بفارينوا تدعا نكنوا بيدنق بن وكويكا. وهذا الاستواء من الأمور التكوينية الجبرية عليكم فلا تملكون الخلاص منه كواتا دعا بكانوا دعا نكن وكويكا أو فرماني شي خوايا سبحانه وتعالى كواتا فرماني شي كونية فەرمانێکی کەونیە کەوا فەرمانە کەونیەکانی خوای گەورە ئیجباریشە جێبەجێ دەبیتن فلا تملكون الخلاص منه فەرمانە کەونیەکان ناتوانن هیچ کەسێک خۆی لێ خلاص بکە لأن قانون الله في الأوثان والجوامد كلها قانون الله تعالى سبحانه وتعالى لو پەرستراوە بە ناحەقانەی دەپەرسترێن و بەتایبەتیش ئەوانەی کەوا جامدن وەکو بت و سەنەم ألا تحس بدعوة من يدعوها من عباد الله بڕیاری خوای گەورە لەسەریان ئەوەی کەەوە ئەوان هەز بە دوعا و پارانەوەی عابیدەکانی خۆیان ناکەن کە لەیان دەپاڕێنەوە. وأن لا يستجيب من يرمز بها إليهم وهروها بتوصلمەکان ئەوە دیارە ئەسڵەن هەستی پێ ناکەن بە دوعاکە و ئەوانەی کە هەستیش پێ دەکەن لەوانەی کە لە غەیری خوا دەپەرسترێن ئەوەی کە وەکو ڕەمزێکە ئەوانیش لا يستجيب من يرمز بها إليهم ئەوانش ئیستجابەیان نییە گەر جۆشیان لێ بەڵام ئیستجابەیان نییە لە بۆ دوعاکانی ئەوانی لێیان دەپاڕێنەوە لەبەرچی ئیما طاعة لله كالملائكة ئەوانەی کەوا مەلایکەت دەپەرستن طبعا مەلایکەت تەبەڕایان لێ دەکەن و طاعة لله وەڵامی هیچ کەسێک لەوانە نادەن و کەوا مەلایکەت دەپەرستی بە ناحەق أو عجزا عن الاستجابة كالشياطين من الجن وأوانەی کەوا شەیطانیش دەپەرستن ئەوانش عاجزن لەوەی وەڵام بدەنەوە لەبەرەوەی خوای گەورە بڕیاریدا نەتوان وەڵامیان بدەنەوە. أو لا تملك الإحساس بداعيها يعني أو پەرستراوە ناحەقەکان ئەسڵن ئیوان تێدا هەر حەزت بەوەی ناکەن کە کەسانێک لێیان دەپاڕێنەوە وەکو كالأحجار والأشجار ونحوهما وەکو دار و بەرد و ئەو هاوشێوەی ئەوانە. لتفسير سعدي دلي فصار الإنسان أحسن حالة منها كواتب فرسرا بنا حق كان إنسان لوان باشترا لبروي أواني كذا فرسن لغير الله تعالى لا تسمع ولا تبصر نجوي ليه ندبيني ولا تهدي ولا تهدى نهداية داورين مونيدكا نهداية وردقري وكل هذا إذا تصوره اللبيب العاقل تصورا مجردا إثر كاتك وهم كسش عاقل دانا بوش ويبير بكاتوا جزم ببطلان إلهيتها وسفاهة من عبدها إثر هر كسيك بتصورة مجرد يعني بإنصاف وفكر بكاتوا بوشوي لبوي بديار دكوي كوا پەرستنی ئەو شتانی کەوە لە غەیری ئەڵڵا دەپەرسترێن معاملەی ئەو پەرستراوانە پەرستنیان باتیل و ناحەقە و هەروەها بەڵگەیە لەسەر ئەوەی کەوە ئەو کەسەی کە ئەو کەسانە دەپەرستن لە غەیری ئەڵڵا تعالی سبحانه وتعالى وسەفاهەتی من عەبەدەها کەسانێک چەند سەفیه و گەمژەنە کە غەیری ئەڵڵا دەپەرستن لە کاتێکدا
ئەوانەی دایان پەرستن نەدەبینن نەدەبیستن نە هیچیان لە دەست دێ و نە هیدایەتیان لەلایە. لە دوای ئەوە دەفەرمی هەر لە درێژەی ئاەتان ئین الذین تدعون من دون الله بێگومان ئەوانەی کە ئەنگۆ لە غەیری ئەڵڵا لێیان دەپاڕێنەوە عیباد ئەمثالکم ئەوانە وەکوونگۆ بەندەن بەندەی ئەڵڵانە وەکو ئێوە بەندەن فەدعوهم ترخوای گەورە تعجیزیان دەکات دەی لێیان بپاڕێنەوە فەلیەستەجیبوا لەکم ئین کونتم صادقین دەی با وەڵامتان بدەنەوە ئەگەر ئەنگۆ ڕاز دەکەن کەوا ئەوانە حەقی پەرستنیان هەیە. إن الذين تدعون من دون الله وكل قاسم أي تعبدونهم وتسمونهم آلهة أوانا كان قد ديان فرستنو ناوتان لينا إن أوانا خدان والعياذ بالله عباد أمثالكم أي مخلوقات مماثلة لكم أوانا مخلوق هاوشيوي إيوان وكل تفسير السعدي أي لا فرق بينكم وبينهم هل وكن قو عبدا أواني كان قد ديان فرستن لغير الله فكلكم عبد لله مملوكون هر هموتان بندي الله هر هموتان لجير ملكي الله فإن كنتم كما تزعمون الصادقين في أن تستحق من العبادة شيئا أجر ادعاء ذاك الرازقون لو يكوا أوانا مستحقا اشتاق لعبادتنا لو أنزام بدري فادعوهم فليستجيبوا لكم دي داوان لبكن باولام تامدنو وكل تفسيري معارج دل عباد أمثالكم عباد جمع عبدة جمع عبد عباد جمع عبدة وهو المخلوق المملوك عبد سيا أو كسيكوا هم دروس كراوة هم مملوكيشا ملكي خوين نية يتر أما هموي عبيدي خوين عبادي خوين سبحانه وتعالى ويكوا خوي قول إمي خلق كده ملكي أويشين ويجمع على أعبد جمع عباد سيا أعبد وعبيد وعباد يعني جمع عبد عفوا أعبد عبيد عباد هرسيشيان صيغة جمع عبدا وقد وصف الله عز وجل الملائكة والإنس والجن على اختلاف درجاتهم ومراتبهم بأنهم عباد أجر ملائكته أجر إنسانه أجر جنه باختلاف بلوبايا ومرتبيان هر همويان عبادا لبرسي لأنهم مخلوقون بخلقه لهم وهر هموي مخلوق الله تعالى خلق يعني كريم ومملوكون له جل جلاله هر هموش ملك الله سبحانه وتعالى فالآلهة الذين اتخذهم المشركون معبودات لهم من دون الله أو برسلا وبنا حقانك ومشرك كان كرديت برياريان دا أوانا دا برسترين وشاني برسترين هي لغير الله واتخذوا لهم الأوثان رموزا يتر أو برسلا وبنا حقانك ومشرك كان دايم برستن وبتوصنا مشان كرديت رمزيق لبو أوان على زعم أن أرواح آلهتهم وقواهم تصاحبها وتحيط بها فلسفة كيوان وهي راسته ودار بردكه حتى وثنية كان أو روش دلين أو بتو صنميك بلام روحي برسترا وكانيان وقوته دصلات برسترا وكانيان تصاحبها وتحيط بها لقل أو بتو صنمانية مصاحبي دكاو صار دوري قرتيا إيتر خواي قرد فرمين بتو صنمكانتان وأواني من ترمزون بهم إليهم وأواني كوا دلين أو تصنمان الرمز لبوي كما بستان شياطين ياخذ ما بستان ملائكته هر هموي هم عباد لله مثل عابديهم هر هموي بندي الله تعالى وكو بشركان فهم لا يستحقون أن يعبدوا شاني أوينين بفرسترين وعبادتهم ظلم لحق الله على عباد جميعا فرستني غير الله سبحانه وتعالى براستي ظلمة بلكو قورترين ظلمة وكلا سورة لقمان خواي سبحانه وتعالى من بازك كلقمان كبياوي حكيم وخواي يقول آتيناه الحكمة ولقد آتينا لقمان الحكمة كاتك وصيت كركيدك وبيد فلمي إن لا تشرك بالله شريك لبو الله بريان مدى سبحانه وتعالى إن الشرك لظلم عظيم براستي ظلم أويك واشل زي خويني قورترين ظلم أويك أو برسنك بتنها شاني الله سبحانه وتعالى
لبو غير الله برياري بديلو قورترين ظلم برياردان شريكة. فادعوهم وكل قاسم يدلي أمر تعجيز وتبكيت. فادعوهم دي داوان لبكن الخاي قولا تعجيز يعني دكاوكو تعجيز بمعنى أويدي كدي سد صلاة هي بكاربين لدعاء كرنو بارانو مزان داخوا ولا امتان دنوا أي فادعوهم لجلب نفع أو كشف ضر دي داوان لبكن تاوكو نفعك تان لبود استبر بكن ينضر زررك تان ليلا بدن فليستجيبوا لكم إن كنتم صادقين ديبا ولام تام بدنوا أجر أنجو صادق ورازقون في زعمكم أنهم آلهة كاتك وإدعادك أوان آلهة وبرستراون بنا حق شاني أوانك وبرسترين ديار التفسير السعدي ولا تفسير معارجيش زياتر تفصيل وبابة الدن برام نبرتا وبنكار دوستين فبشتواني رب العالمين لوان إداهاتو دين وخزمتي. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وآخر دعوانا الحمد لله رب العالمين. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون.